على سلامتكم مرحبا بكم الناس الكل في لايف جديد اليوم بكري شوية. بون نعتذر الساعة من الناس الكل، كان بريفيو 7 مع حارس المنتخب الوطني التونسي معز حسن، التحق بينا. السلام عليكم. سافا لاباس؟ ايه توا سافا؟ والله الحمد لله عايشك. سافا سافا. Désolé, désolé pour le retard, j'avais un petit truc un peu urgent, donc je suis désolé à tout le monde et à toi surtout. نعتذر من الناس زاده، كيف كيف اللي قاعدين يستناو فينا نحب نعتذر منهم. من زاده بريفيو كان كنا 7، بون صارت لك مشكله قلت فهمي مش مشكل. معز Désolé. سافا، شنو الامور؟ سافا الحمد لله, وانت لاباس؟ شو عامل فيك كونفينمون؟ شام هاني كيف العادة, كيف الناس الكل. هاني كل يوم انترينمون, هاني دار انترينمون دار انترينمون, ما مش شيء rien d'exceptionnel. Toujours je m'entraîne avec mon préparateur physique pour garder la forme, et voilà, on fait deux trois petites courses tranquilles et on revient à la maison, c'est tout. شاد الدار تسرق شاي تخرج. Ça y est, ouais, هاني شاد الدار, وبعد كيف نخرج كن معناتها نمشي نقضي ولا نمشي انترينمون, نمشي للستاد ا تقضي كوتي على الانترينمون. تقضي معناها تعاون في الدار. وين مالك, كيفاش اوبليجي نعاون امي ونعاون الناس الكل. انت تعيش مع العائلة، ابوك وامك حكا؟ نو نو, ماني نعيش وحدي دابيتود, مي كيف الكورونا الكونفينمون كل واحد راح لدارو وانا راح بعد بابا وامي. فهمت. وين، في نيس ولا وين بالضبط؟ احنا تو في فريجوس, فريجوس اكزاكتومون, بعد نيس مش بعيد. فهمتك. وتتمرن مرة مرتين في النهار ولا قديش مرة؟ ما فهمتكش قلت لي؟ لونترينمون مرة ولا مرتين في النهار؟ مرة خاطر مرة نجموش واحدة. نخرج في البريود نتاع الكونفينمون, نجموش نخرج ديما هني في فرنسا, دونك نختار ساعة يعني والبريباراتور فيزيك ونخرج نعمل ولا ساعة ونص ساعتين ونعمل انترينمون بلاك دي ورا. جوست انت و بريباراتور كهو، معكش من دي جوال اخرين ولا حاجة؟ سا ديبون سا ديبون, يعني دابيتود ديما اني والبريباراتور, مي ساعات فما واحد صاحبي يلعب هني في فريجوس, نمشيو معناتها 3 ماكس, معناتها نمشيو نتريو مع بعضنا مع البريباراتور كوم سا, ساعات يشجعني. سي بيان دتخ ا بليزيور دو تان ان تان, مي سي فري كو افيك لو كونفينمون سي با بوسيبل ا شاك فوا. و ابار لونترينمون كيفاش تعدي النهار؟ فريمون النهار طويل، بون احنا في الدار وما عندك ما تعمل، كيفاش تعدي الوقت؟ فرانشمون ابار انستغرام بيان سور. بصراحة سي فري بريود نتاع الكونفينمون نرقد مخر, نرقد مخر برشا, دونك نفز مخر ومعناتها ما ورا ال تنساش اكثر من ايام، انا في 8 نتاع الصباح انا ورا نقعد حتى الخمسة الخمسة ونص ونمشي انت بعد نفز نمشي نترينا, و تو ديبون دي زون نمشي نترينا وبعد نعاون شوية في الدار, وانا يعني ديما في الدار معناتها مش في غير اكسبسيونيل. فما شوية أفلام دي سيري حاجة هكا تنصح بيهم العباد زادك اللي فدوا في الدار زادك؟ لا سيريات هكما كلهم تفرجوا عليهم في مكازا دي بابا اللي مصور الناس الكل تفرجوا عليهم, ليتس كول ايه. وبعد فوالا هناك تتلوج على فيلم جامي ريتو, معناتها تمشي تبربش على نتفليكس, تبربش على التلفزه ديما, معناتها كنا كيف كيف تو موند روغارد لي ميم شوز. تتفرج في تونس ولا ايه؟ اللي شينت نتفرج بتاع تونس انا تتفرج؟ اتفرج شنو نتفرج شنو أكثر حاجة تتفرج فيها أكثر حاجة؟ هكما المسلم يحطوا ساعات يحط لي سيري متاع قبل أبو نتاع, فما لي سيري متاع قبل زاد ساعات, فما لي سيري كيف دنيا اخرى تعجبني مرحبا برشا, بيا تضحكني برشا كوشمون, تضحكني برشا. سينما برا نشوف لاكتواليتي في تونس شويه اش عاملين واش قاعدين ولا ابخي اش في لو تور. برامج بتاع سبورت تفرج ولا ايه؟ نمشي نفرج, وين نفرج؟ مي على لي روبورتاج متاع قبل انت سو ار ام سي سبور, يمد دي روبورتاج لي دوكيومونتير دي فوتبولور. نحكي في تونس لا في تونس, في تونس في تونس لا اونيتمون في تونس لا ما نفرجش. باهي خلينا نحكي شويه كوره، نحب نعرف تفاصيل ما تحكيوش قبل. البدايات معز حسن، انت صغير كيفاش بديت الكوره؟ انت غالي في سارافايل بديت؟ في سارافايل ويا بديت, بديت فرانشمون باغ ازار, معناتها قبل كنت نعمل في الهاند, ومرة قبل مع 10 11 سنة كذا قبل نعرف الهاند, وصلت 11 سنة قلقت من الهاند ومشيت مرة عملت, مشيت مع صاحبي هو كان يعرف الكرة, قلت له نجم نعمل اي سي معاكم, مشيت شنو هي عملت اي سي. البوست نتاعك؟ ها
مشي ديريكت في الجول، مشي ديريكت في الجول. لا في الهوند، في الهوند في الهانت في جوار في جوار جوك بالضبط. وشي وصلنا دونك لافايل كيب كيب باهي نتاع هوند. كيف به بقى الاخر كل في اي وسام احمد لعب هني فاهم حميم. اي اكزاكتومون والله كنا قبل نلعب هني في الهوند وبعد مشيت اعمل كرة 11 سنة مشيت بجيت الكرة ومن هني عجبتني على الاخر وقعدت فيها. انت مغروم بالفوت، ماكش مغروم بالهوند معناها. لا مش مغرم من الهون، مي كيف قبل كيف كنت قبل ما كانش نفنو بحدا استاد نتاع كورة وكان في ما استاد نتاع هون داكوتي دونك هو اسهل حاجة لي نمشي الهون. وبعد كيف تحولنا من دار كان عندنا استاد وبدينا بديت الكورة عجبتنا على الاخر ولا بديت الكورة على جو 11 ans. وعلاش اخترت جارديان بوست جارديان؟ مالغري في الهوند كنت جوار دو شون. علاش اخترت خاطر نجمش اقول لك علاش مي سا سي في كوم سا معنات الكوتش قال لي تحب تعمل قلت له خلينا نمشي لجارديان وين من الاول ما معناتها مش كي جارديان ما يعجبنيش خاطر ما اي فهمتش جوستومون، انا خاطر قلت لهم جارديان لي جون ديما ما يحبوش، ما يحبوش دو جارديان، ديما يحبوا يلعبوا يقول لك اتاكون، ديما اتاكون. بالضبط وين ناش كيف سهلني قلت خلينا نمشي نجرب وين مشيت جربت بديت النقز على اليمين على اليسار وعجبتني على الاخر البوست وقلت هي علاش لا خلينا كونتينيو في الفوا هذه. وبعد قالوا لي عندك حاجة تجم تعمل حاجة كبيرة وكل شيء كان تو غاست سيريو وتخدم تجم تعمل حاجة قلت يا لا علاش لا خلينا نجربوا وربي يسهل. فهمت. وتيست عملت تيست معناها كان كونكلو ناجح التيست. عملت تيست يعني من الاول كيف بديت كنت مع الاكيب معناتها كيف عملت التيست مع الاكيب ايكيب 3 ولا مع ليكيب 3 ولا ليكيب 4 معناتها اخر ايكيب كيف بديت فهمت. انت بعد قد عمرك بقى؟ 11 ans 11 ans. بديت 11 ans جي كومونسي 11 ans وبعد كل مرة كل عام هاني بديت معناتها بديت جو كومونسي ا بيان جوي بديت نتعمل لي زيكيب 1 ايكيب 2 ايكيب 1 حتى لاج دو 14 ans وبعد 15 ans مشيت لنيس فهمت. في 2013 ظهر لي هكا. في نيسا. اي نعم نيس مشيت 2010 مشيت دخلت في نيس وكيف جاي الكونتاكت؟ انت مشيت وحدك ولا هما كلموك حبوا عليك ولا كيف بالضبط؟ نو نو فات هما كلموني كنا خاطر هي نيس مش بعيدة على سرافات معناتها هي بعض الناس ريكروتور دي ريكروتور هي بعض فهم يشوفوا الماتش نتاعنا ولا عجبتهم معناتها البروفيل نتاعي عجبهم ولا مشيت عمل دي تيست جي في جو 4 5 تيست قبل ما نمشي جي في 4 5 تيست و فيغ لاج دو 13 ans صححت الكونترا نتاعي معناتها وندخل على لاج دو 15 ans. فهمت. مزيانة برشا نيسا. واه على الاخر نعم بالحق سي ان بيل فيل سي ان تري تري بيل فيل. يعني بدي مشيت غادي دخت ياسر مزيان، تشبه شوية ما عرفش تعرف المرسى في تونس. وين؟ المرسى سي نعرف المرسى وي المرسى تشبه شوية المرسى ولا؟ وي مزيانة على الاخر توسون كيف تو سكي دون لو سود سي باغي توسون نيس نقول لك شنو الحاجة باهية في نيس عندك ساعة ونص عندك الفلج وعندك من بعد 10 مينوت عندك البحر معناتها سي لا سول فيل وين تنجم تلقى لي دو اكستريم فهمتك. اي والعام عامر العام كامل تلقى ديما سخونة ديما سخونة الناس تلقاهم برا ويخرجوا فماش برشا برد معناتها عندنا ما عندناش برد وحتى مطر فماش بالك في العام فماش 3 مرات مطر كهو البرومينا دي زونغلي هذيك حاجة روعة. هكا حاجة لفتنين. اه بين 2013 طلعت السينيور هكا في نيس. اني جيت 2010 و 2000 خاطر 2010 ربحنا الكوب كومباردولا كومباردولا وبعد جينا نطلع مع لي بروفيسيونيل جينا نطلع مع لي بروفيسيونيل وبشوي بشوي فهمت. ظهر لي اول سيزون ليك بون، دخلت طلعت في سبتمبر، انت لعبت شتا سيزون وبعد العام اللي بعده لعبت سيزون كامله، تتصور هذيك احسن بريود في حياتك في الكوره؟ احسن لا ما نقولش احسن مي كنت بريود باهيه واش ما كنت بريود باهيه نتاع برونتيساج وين بديت نعرف الموند بروفيسيونيل وفرشمون واه سي ان بون بيريود دو ما في سي تي ان بون ايه بيريود خاطر لعبت برشا ماتشات، تقريبا 50 ماتش لعبت وعملت لعبت سيزون كامل روندمون كبير برشا عملته. نتفكر حتى شفت ريزومي نتاع ماتشات
معناها روندمون كبير برشا. نحب نفهم بعد شنو صار معز. شنو صار شنو صار كيف je pense كيف الصغار الكل كي يبداو يلعبوا 90% نقولوا من الصغار يبداو يلعبوا. Je pense que j'ai eu peut-être à un moment donné où j'ai arrêté de travailler. حسيت روحي وصلت فهمت وقلت ça y est معناتها ولا c'est devenu facile اني نلعب اني titulaire. Voilà, une période, je pense, j'ai pris la grosse tête. J'ai pris la grosse tête et j'ai arrêté de travailler. Ou le match, tu sais, ou une période, la transition entre ce que je devais faire sur le terrain et le professionnalisme et le sérieux que je devais avoir, je l'avais plus. Ça veut dire que j'ai arrêté de travailler, j'ai commencé un petit peu à sortir, à m'amuser avec le monde. Et le coach, il n'a pas aimé. Le coach, il m'a dit non, c'est pas bon. Du coup, il va nahani pendant, je crois, 5 matchs. Au bas, il faut déjà être sérieux, Rajan. Au bas, j'ai une période. تاركنا نويه وبعد نحيني وبعد ولا بعد نحيني الحاجة الباهية انك معناتها مستعرف اللي انت غلطت معناها فما خاطر برشا يقول لك لونترينور ظلمني وكذا انت الحاجة الباهية مستعرف روحك ما كنتش معناتها انت سيريو برشا في لونترينمون نو نو فما بيريود بصراحة ما كنتش سيريو برشا هكا علاش ابخي تم نقول لك كيف تلقاك صغير ومانك ديكسبيريونس وتلقاك تلعب وعندك كل شيء الحمد لله t'arrêtes de travailler t'arrêtes de travailler t'habites chez toi ni quelle grande taquelle amène tes erreurs il faut apprendre de ses erreurs donc je pense qu'aujourd'hui j'ai dû apprendre de mes erreurs et au le au bas de oh c'est une qui a qui n'a pas le mal entraîné au coaching au bas qui fait Michel Angleterre qu'elle aime Michel Thomas Puel ou à Claude Puel ah tu Claude Puel t'as carré moi dans le lolo ouais ouais ma mère petite erreur mais هو هو يما لانسي دون الموند بروفيسيونيل معاه بتيت الماتشات الاولين وحتى الماتشات الكل اللي عملتها معاه. معناها يأمن بيك السيد ويحبك تخدم وتوصل معناها حتى كي قلت لي مشيت تسافر. لا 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 فرونشمون معايا كان تيم يحبني وكان الكوتش اللي تي كوم مون بيغ ما توجور إلا توجور إيتي مو حتى اليوم ساعات يكلمني ويقول لي سافا وكل شيء كيفاش معناتها إلي أو توب فرونشمون إلي أو توب. بي قلت لي هو كلمك ساوثامبتون مشيت بري سي موا ما لعبتش برشا مشيت كيما يلزم الامور زاد لعبت 6 ماتشات ظهر لي هكا في ليكيب الثانيه لا مي هو نقول لك شنو الواحد عفات يعني كيف جيت ساوثامبتون قبل ما نجي كنت مفروب في سكافويد جافي اون بليسيور دو 3 موا في سكافويد كيف رجعت معناتها اول انترينمون تاع بعد البليسيور عملتهم في ساوثامبتون معناتها هو في بالو كل شيء قال لي اجا اسمعني قال لي الجارديان تاعي ما يعجبنيش اجا تبدا تلعب مع لا ريزيرف ترينا تو بران ديكسبيريونس و تو بران لو ريتم تاع لا بروميير ليغ باش نخليك زوز ماتشات لي دو داني ماتش سيتي ميدلزبورغ و مش بلوس تي كي جو سيتي تشيلسي ولا شكون قال لي المهم قال لي خليك الماتشات زوز اخر ماتشات When je me suis préparé, j'ai commencé à être bien à l'entraînement, je commence à avoir le niveau et tout. Au kiffé chez Géo les deux derniers matchs. Très belle, mais Géo deux derniers matchs, Tardo. Au bas, je connais l'équipe de l'adjoint. L'adjoint, voilà, l'adjoint, c'était un anglais. Là-bas, bah, les anglais, ils n'aimaient pas trop les français. Hatta, je sais, moi, fait qu'une femme à Sofiane Bouffal, mais la bouche, pas chafam, ils n'aimaient pas beaucoup. علاش ما جانيش زهر ما عنديش زهر في غادي بعد شعملت بعد رجعت في نيس هو كلمني قال يسمعني تو طردوني كل شيء يعني كنا نقيت حاجه تنكلمك ومي قال لي لازم تلعب ولا يعني سمعته رجعت النيس الكوتش كان فما لوسيان فابو كيف رجعت هو لوسيان فابو ولوسيان فابو قال لي وين حبيت تقعد كل شيء واني ما حبيتش خاطر حبيت نلعب حبيت نبدل شويه جو فهمت مني خاطر كنت عندي برشا في نيس حبيت نبدل شويه جو ومشيت شاتورو ومن شاتورو بديت لي غروس سيفي
جست حبيت اسالك على البريود نتاع ساوثامبتون، انا حاجه قبل ما نمشيو لشاتورو، كان معاك رافي جايدي في ليكيب ولا ايه؟ كان معايا ما نقولكش شويه رافي في الحكايات نتاع الانتجراسيون، حكيت معاك. نو فخوش نو سي هو ديجا نقول حاجه، هو عاوني برشا كي كنت راجع، خاطر يعني خاطر هو سي هو كان ماخذ نتاع ريزيرف، معناتها كيف اللي تلقاني كيف عندنا ماتش مع لي بروفيسيونيل وغدوه فما الماتش نتاع مع لي اسبوار نمشي معاه. وفرشمون في الكوميونيكاسيون في الانتغراسيون في كل شيء عاوني على الاخر. فرشمون سيتي ان جران جوار، مي سيت ان جران انترينور اوسي. il a beaucoup de يعرف الكوره ويعرف كيفاش يراني ويعرف يحكي مع الصغار ومع العباد. وفرشمون سيتي كالكان او توب. باهي وصلنا لشاتورو، مشيت لشاتورو بري. مشيت شاتورو بخي عام. وفرشمون سي Je pense que c'est la meilleure saison en termes de régularité. Khater, quand tu as une confiance, ou le club a une confiance, le coach, franchement, c'est grâce à cette saison où j'ai pu intégrer l'équipe nationale. Et je pense que c'était la meilleure saison où vraiment j'étais heureux, on avait une bonne équipe. Voilà, c'était franchement c'était la folie. On a un match. Maman. Match à toi, ouais. Khater وصلت خاطر franchement عملت saison B السنه هاي، عملت saison B. Ou à un moment donné j'étais conscient de mes qualités et je sais que pour moi je devais jouer au haut niveau. Et toi qui fumais de Châteauroux, à ce moment-là, je pense que j'étais en manque de temps de jeu et en manque de confiance. J'avais perdu la confiance. Donc je coltine. قلت اني فما نحكي مع واحد صاحبي قال لي انت لازمش تخاف، معناتها كوم اون دي ان فرانس جي بري لو ريسك دو دير جو في روكولي بور ميو سوتي. اي سا دير كو انا لا شاتو ان دوزيام ديفيزيون، مي لول كلهم قالوا لي واه علاش تمشي راجي دوزيام ديفيزيون تلعب، معناتها جي ايتي بوكو كريتيكي سور سا حبيت تلعب فرانشمون. ولا العباد ils ont beaucoup critiqué قالوا كيفاش ناني ناني واني ما قلقنيش، خاطر حبيت نبعد شويه بعد ما ميلواني ان بو دي كاميرا دي انترفيو دي كلا تقام في الليغا مع تجيما ils sont focalisés sur toi. Et là ce moment là كيف مشيت شاتورو et ben j'ai pu bien travailler de 1 et de 2 j'avais retrouvé cette envie de jouer. Sur le terrain j'étais comme un enfant, je rigolais, je m'amusais et c'est là où j'étais le meilleur. Et après voilà, comme j'ai fait une grosse saison à ce moment-là, j'ai fait une grande saison. Et à ce moment-là, tu vois, j'ai pris conscience de mes qualités et j'ai repris confiance. Donc, je me suis dit, déjà, maintenant, il faut que je joue au haut niveau. Voilà, ça y est, Amal Tézom, tu as fait Ligue 2, ça y est, Amal Tézom, il fait ma tête. Mais je me tourne là, fait le première division. Je me rejoins sereinement, je peux jouer sereinement en première division. Amal Tézom, Amal Tézom, Amal Tézom. Après, je vais aller à la Coupe du Monde. وين في مخي معناتها البروغرام نتاعي، جو في اون بون كوب دو موند او جو بار دون ان كلوب او جو ريست ا نيس و جو روفيان تيتولير. فهمت. وين في مولا ديجا عملت لي بروميي ماتش نتاع لي بريباراسيون كيف عملنا بورتوغال، عملت ماتش نتاع تركيا، عملت ماتش وقت كبار مع ليكيب ناسيونال، لعبت كل وقت هذا تحكي على معاذ حسن برشا. Ouais, franchement, j'étais bien, tu vois, j'étais content, j'étais avec mon pays, je faisais des bons matchs, alhamdoulilah. Tu vois, à ce moment-là, Nice, quel monde, ils ont dit, ouais, on va que je t'aime, les amis, on va te faire un match, on va te faire un numéro 1. Ça y est, je suis le niveau que je t'ai, je suis fait confiance, voilà. Franchement, je vais te faire un mondial ou pas de mondial? Tu sais, quel monde? Aïe. لا كلموني وقت عملت لي ماتش بريباراسيون نتاع تركيا ونتاع البرتغال. فهمت قبل المونديال معناها. فوالا بوندون المونديال، بوندون افون لو مونديال، ايزون كومونسي ا مابلي، مون دي سا، وبعد كيف راهو الماتش وقت نتاعي قالوا لي واه تمشيش تهرب ولا حاجه، معناتها كلموا الاجون نتاعي قالوا لي تمشي تشوف في حاجه اخرى. انا قلت سي بون، مي اني ابخي فوالا عملت ماتش نتاع انجلتير وما عنديش زهر. هو ما عنديش العرض، كانت في سايبتني وقعدت على الاقل قعدت 7 موا 8 موا مفروض. فهمت. راح نرجعوا بعد الماتش لانجلترا نحكي شويه على ليكيب ناسيونال، حبيت نحكي شويه على الكلوب وبعد ليكيب ناسيونال. في نيس كملت كونتراتوك معناها بعد ما رجعت، بعد ما مشيت رجعت لنيس انت بعد المونديال. وي رجعت
رجعت في نيس، كنت مزالي عام، مزالي عام في نيس، دونك كملت العام. ils m'ont fait عملوا لي بروبوزيسيون تاع عامين اخرين، تاع عامين اخرين بور ريستي à نيس. Mais ça y est, franchement, au stade où ça faisait 10 ans j'étais là-bas. Ça faisait 10 ans. طلقت. فهمت. ما كنتش تنجم تلعب بريد هذيك معز. Non, non, كنت en fait انا franchement le rythme période de vie qui رجعت في نيس بعد ما رجعت de blessure où j'ai eu beaucoup de complications avec mon épaule. Quand matin j'ai fait l'entraînement, tout se passe bien. Ça se passait bien jusqu'à que mon épaule elle craquait. On est en plus à mettre opération. Du coup, j'ai encore des complications. Pendant 3 mois, j'ai fait toujours la même chose. Je m'entraîne bien et d'un coup, ça revient. J'ai mal à l'épaule. علاش ما داويتش الاولى على قاعده؟ علاش قاعد ديما يقلق فيك كتفك؟ ناش بالك من الاوبيراسيون، بالك جي تي مال اوبيري، جو سي با اكزاكتومون بوركوا. ما نجمش نقول لك علاش. فاشمون فهمت. زيد اني قلقني برشا، فاشمون كيت عليها برشا، خاطر تعرف كيف تحب تلعب وتحب ترجع كل شيء، وديما ترجع لك الكتفك. وديجا عملت اون اوبيراسيون، وكان جيت عملت حبوا يعملوا دوزيام اوبيراسيون، مي كان عملت اون دوزيام اوبيراسيون راه سي نحبس الكره خير، خاطر دوز اوبيراسيون سور اون ايبول ان تانك كارديان دو بوت. Ils ont dit c'est grave. Donc j'ai laissé comme ça. Hatta finis, sur le mode 1, le médecin ou le kiné m'a cherché. Franchement, quand on a dit que c'était le maximum, on a dit que c'était toujours un H. M'a cherché. Ils n'ont pas trouvé la solution. Du coup, je suis allé à Beriz. Je suis allé à tous les spécialistes. Un dit qu'on a l'opération. L'autre dit qu'on a l'opération. Franchement, je savais pas quoi faire, honnêtement, je savais pas. Franchement, en fin de ma période, j'ai n'importe quoi faire de ce qu'on a fait. Ou pas, je suis pas un spécialiste, il y a un spécialiste qui a fait un peu Ouais, spécialiste, il y a un chiffre qui a amené des IRM, des trucs et tout, il chauffe. Voilà, il y a un chef qui a dit Rodbell qui a dit Hajam Ntele, l'autre qui a dit Ouais, l'OSM Tchak, il a tapé derrière, du coup, ça fait un creux. واحد يقول لي واه من داخل من قدام الاوبيراسيون اللي عملوا لك الا مال في لا بوتي معناتها لا تروك على ليبول الا مال فات. دونك جو سافي فرانشمون جو سافي با كي ايكوتي ما شكونش هبلوك معناها واه هبلوني مع الاخر. وبعد حتى فما واحد صاحبي بعد المرض هذا قعد شهر في داري ما نعمل شيء، خاطر ما يعرفوش قعد شهر. وبعد فما واحد صاحبي قال لي نعرف واحد سبيسياليست ostéopathe. Quand il est bah là, chauffe, il prend que les cas urgents. Je suis chauffe, quand je suis en côte ouest, mais on m'a dit une opération. Qu'est-ce que tu as fait un tel match? J'arrive plus à jouer. Tu m'as toujours fait, mais ne fais pas une opération. Au bas de mes nids, ma tête à tout le arbre sous la main. Rejane ma tête, le côté gauche, un petit col. Ils étaient pas bien mis en place. Il était décalé, décalé. L'ostéopathe, مشيت له في نهار رجعني بلونجي. معناتها جي في لاكوبونكتور، عمل لي اكوبونكتور. يما في دو لوستوباتي، دي زيتيرمون، رجع لي الكوتي غوش نتاعي كل في فورم. خاطر كنت جيتي ان ديكالي، جيتي عندي ديكالاج في جنبي وفي كتفي امبرسيونون. قال لي جو سي با كومون ايزون في لوبيراسيون، مي ايزون في نامبورت كو. دونك رجعني في فورم، من غدو رجعت للخدمه، حد ما فهم شيء. L'entraîneur حتى parle kiffé, je te dis. Ma femme mouche, qu'est-ce que je fais? Zidane, franchement. Et la boule est un peu petit. Non, wallah, Zidane est quatre bêtes, quand il y a une. Ou t'as qui fait l'ostéopathe, il y a une rodote, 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 il y a une rodote,
ورجعت من هناك اسكيفا قبل له فرشمان سيتي ان دو فون مي فوالا مي ابخي مش هو فرشمان راني مازلت نبالك مبروك كان مش هو لليوم لليوم ما عودتش قلقتك من جديد ما حاجه سي قلقتني سي قلقتني فكرة الريادو يفوز على فيردي قلقتني كيف ما قلقتني ساعات توجع فيا كون جو بخون دي كو ساعات ريت كيف احنا نعملو دي سارتي دون لي بي ساعات تو بخون دي كو Eh bien, quand je m'en ai fait, j'ai fait Mais voilà, il m'avait dit que c'était normal. Il m'a dit 5 mois pour que je marche toujours. Mais voilà, déjà, je me suis rapproché, mais c'est vrai que tu as des douleurs. Et moi, j'en ai senti des douleurs. فوالا رجعت الشهر كان قبل كان رجعت حبيت نلعب كل شيء من الاول قلقتني شويه مي سينو سافا تو واليوم اليوم الحمد لله اليوم الحمد لله جي بلو دولور ما عادش لي بيريود بالكل نتاع لي دولور الحمد لله لي بيريود نتاع لي دولور تعداو كيف كنت في بروج كنت مازلت عندي مي خاطر انت انا كل يوم دونك جو بلونج تو التان جو بخون دي كو دونك سا مي فيزي مال مي لا اجوردي غراس او كونفينمون Et moi, tu vois, je pense que je fais partie des gens qui sont contents du confinement parce que j'ai pu me reposer, j'ai pu bien travailler, faire un renforcement sur mon épaule. Et aujourd'hui, je peux attaquer une saison sans douleur et même psychologiquement, elle me fait plus peur. Donc, alhamdoulilah. كيف جاك لو فهمت عبدو انت وفاه كنت فاتوك في نيس ولا مازال كنت فاتوك كلموك ولا كيف بالضبط لا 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 اسمعني جي با برولونجي ا نيس دونك الكونترا هو اني بعد نيس اللي كيف كملت الكان ما حبيتش نقعد في نيس اني من الاول كان بعد الكان كانش نقعد حتى ديسمبر نعمل شيء خاطر بعد الكان الكتفي كنت وجعتني شويه قلت خلينا نقعد وجو مي والبريود وين كنت في الغوبو معناتها جيت ان غوبو اريفي اوكتوبر بروج معناتها موناكو هما تلقوني ديريكتومون خاطر هي موناكو معناتها ابارتي موناكو لو سيركل دو بروج ابارتي موناكو ils m'ont dit voilà nous on a besoin d'un gardien parce que l'équipe elle va pas très bien et tout et comme on a vu que toi t'as décidé de te reposer est-ce que ça te dirait de venir t'entraîner et de reprendre un peu avec l'équipe et de les aider de nous aider à nous maintenir Après, j'ai parlé avec mon agent, il m'a dit, allez, c'est bon, je vais aller essayer. Et voilà, je suis parti à Bruges. Et franchement, au début, ouais, c'était compliqué parce qu'ils étaient derniers du classement et qu'il fallait tout reprendre. Et moi, qui suis sorti de la gym, vous êtes Meshav. Et Meshav, Nalab, vous êtes qu'est-ce que tu as fait. Donc, j'ai fallu faire des soins, beaucoup de soins, m'entraîner avec le groupe. Après, la chance, c'est que. On a recruté beaucoup de joueurs, donc on a pu remonter le classement et se maintenir. Mais nous, quand tu as l'arbre d'Ima, Mouaz, tu as l'arbre d'Ima, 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 tu avant le cinquième match, à l'entraînement, je me suis fait mal. Quel arbre d'Ima, tu as l'arbre d'Ima? Je me suis fait mal et on est contre le coach. Mais j'aime bien la franchement tout j'ai fait ou les nerfs. Ou quatre jours matin merde. Ou bas de qui fait le coach Romandouche. Il avait pas confiance aux deux autres gardiens. Quel homme d'autre. En plus c'était un coach allemand. Donc il a appelé un allemand. Il a fait jouer. Et donc voilà après l'équipe. Moi quand j'étais blessé, ben l'équipe elle commençait à Elle commençait un petit peu à tourner et c'est resté. Tu as fait 2 ans hein, avec Bruges. Ouais. Je suis toujours là. Allez. Je suis toujours là. Non, je suis toujours là. Je ne sais pas. Je ne sais pas. Si ça, c'est qu'à moi. من نقعدش خاطر فيهم مقلقوني غادي وحتى لونترينور ما سا سباس با بيان مي فوالا ابخي اون فيغا لي زوفر كو جو افوار اون فيغا لي زوفر كو جو افوار
شنو من حاجات يا قلقوك يا معاك؟ جماعة، شكرا سمعتني ولا قلت لك شنو من حاجات قلقوك في بروج؟ قلت فما حاجات قلقوني. ديجا. ديجا العيشة مقلقتني على الآخر، ومام لو مامي تو العيشة، و تو سي با سي با اغريابل. وحتى بقى اني مع لونترينور، لونترينور مقلقني على الآخر، خاطر عنده دي ميثود دو ترافاي كي نو مي كونفين با. إلى اون بونسي، فوالا مو جام بيان جو بالون، جام بيان تروك، لو إلى بيان ديجاجي. Il fait un bâche à Hajj, donc on verra comment ça se passe, on verra si le coach y reste ou il reste pas, on verra les offres que je vais avoir. Et voilà, moi maintenant j'ai envie de retrouver l'association que j'avais. Maintenant j'ai plus mal, j'ai plus rien, maintenant j'ai envie de jouer, et voilà, et retrouver le niveau que j'avais. حكيت معاهم في ريزيليسيون ولا لا؟ Fédération. ريزيليسيون تاع الكونترا. Non, pour l'instant il n'y a pas de. Ça sert à rien de parler de résiliation ou pas, parce que pour l'instant je suis avec eux, et pour l'instant voilà, pour l'instant j'ai que le cercle. Mais là le mercato il va arriver, on va voir les offres que je vais avoir, et après si on trouve un terrain d'entente, tant mieux, sinon je reste là-bas. فما حاجة تو فما دي كونتاكت فما كلوب دي كلوب كلموك Non, il y a des clubs, فما كلموني، فما برشا كلموني. Mais voilà, et maintenant il faut trouver un terrain d'entente avec le club, et voir comment et أعطينا quel شوية prix vont سامي demander. معاذ أعطينا شوية سامي Non, اخر مره عطيت pas fait. Je préfère rien dire pour comme ça ما تعرفش، comme ça نقعد ديلي حتى معاذ حتى وما لي نحبطش. شامبيون حتى لي ها شامبيون نوما مش لازم لا اسم لا لا الكلوب حتى ما مشيتش معايا، دونك ما نحبش نقول سيت فوا، ما نحبش نقول. وتو كيف يولي اكتي، تو نحب نكمل نقول جست قولي تشاو. فما من تونس ولا لا؟ ها من تونس فما ولا لا؟ لا خاطر برشا يقولوا يعاودوا في اسمك في الاسبيرونس تو البريود هذه فماش، ما فما فماش لكم. في ليسبيرونس وفي ليتوال، فما حتى اوفر وفما حتى بروبوزيسيون. وحتى كان جيت بروبوزيسيون، بور لانستون سي با مون بوت دالي ان تونيزي. واضح باين C'est نحكيوش un très bon championnat. Je suis pas en train de dire que c'est pas bien ou quoi. C'est un très bon championnat à Tunisie. Mais il y a déjà les gardiens. Il y a déjà des bons gardiens. Que ce soit à l'Espérance, que ce soit à l'Étoile, que ce soit au Club Africain. Il y a déjà des bons gardiens. Donc ça sert à rien que j'aille en Tunisie. Et moi, pour l'instant, j'ai envie de rester en Europe. Donc essayer de progresser en Europe. Et après, si on... je me dis, pourquoi pas, Inch'Allah. ما يتخمم تخمم بعد ممكن فات كارير ولا حاجة تجي لتونس ولا سي، مي نقول لك حاجه. ديجا نقول اني في مخي، يعني بعد الفان كارير، فان كارير ولا بعد الكارير، نحب نجي نسكن في تونس. يعني ديجا نسكن في تونس، دونك هي بلادي عليك ونحب نسكن فيها. دونك علاش لا، فان كارير نجي نلعب غادي، نكمل 2 3 ans، نكمل وبعد نقعد غادي. بوركوا با، فرانشمون جي انفي. فهمت نحكي شوية كاب ناسيونال نحكي فما برشا ما يعرفوش انك لعبت الفينال بتاع اليورو 2013 مع جونيور Non, mais ça fait longtemps ça, avec ma l'équipe de France. ايه مع ليكيب دو فرانس ايه Ouais, ça fait longtemps. انت كنت تلعب وقتها معز ولا دوزيام جارديان Ouais, non, كنا نلعب. شكون كان فيها ليكيب هذيك معاك؟ Ah, fait beaucoup de joueurs. Fait Adrien Rabiot, fait Benjamin Mendy, Aymeric Laporte, Sébastien Haller. Il y avait qui encore? Il y avait Jordan Amavi. Kip Mbembe. Est-ce que c'est vrai qu'Amavi a des origines de Tunis? Oui. C'est vrai, Malin. C'est vrai, c'est vrai. حكيت مع شوي على تونس ولا الكيب ناسيونال تونس ولا لا؟ نو، هي بصراحة حكيت معاه، هو صاحبي على الآخر، اسمه رامي. حكيت معاه، مي حبش، ما عندوش. هي أمه تونسية وأبوه سنغالي. مي هو لك فريق، هو مطلقين بوهم، مي لك فريق قعد ما سكن مع بوه. كان انترينيور في تونس،
وقعد برشا معاه، معناتها كان اغلق فريق مع بوم، معناتها قاعد ما عنده، عنده الكوتي نتاع بوم، ما عندوش الكوتي نتاع مو، ما فهمتني؟ عنده حتى علاقة بتونس معناها. لا كان هو ولا ليكيب دو فرانس ولا السنغال، معناتها تونس انسى. فهمتك. باهي نحكي، نحن نحكي عليك انت، نحن نفهم معلش الشوارع نتاع تونس. شو فهمت تونس؟ هي بصراحة نقول لك حاجة، لعبت مع ليكيب، لعبت مع ليكيب جونيور معناتها نتاع فرنسا، لعبت الوحدات الكل. و وجي رماركي ان تروك، لو تروك جي رماركي سي كو ريت كيف الناس ما لا مارسيليز ما تعملي شيء، حسي ما تعملي شيء، معناتها جافي با دو فيبراسيون، جافي با دو، ما عنديش ايموسيون. وتعرف كيف حكيت مع بابا، هما يحبوا، معناتها يحبوا لك الناس. انا على الاخر معناتها يعني كبرت معاهم، معناتها كبرت مع لا جينيرال، معناتها ما تفرجت على الكوب دو، كوب دافريك 2004 وين ربحناه. وكيف يمكن نسمع في الليكيب معناتها ليم ناسيونال نتاع تونس، كانت حاجة كبيرة على الاخر، معناتها تعمل لي اموسيون على الاخر، معناتها جو سون دي تخوك دو فو كيف نسمع فيها. حتى وصلت لي سبور، قلت لي لازم نعمل شوا، والشوا جا في بيت فيه، معناتها عرفت اني عرفت روحي شنو مع تونس، معناتها فهمت. ما حبيتش مع ليكيب دو فرانس، ما جافي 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 ان فيت جافي اوكان اتاشمون، خاطر ديجا دو ان في فرنسا ريت كيفاش يعملوا العرب وكومونسي راسيست، كيفاش يجمو يدوروا في فيس عليكم، فهمت؟ يجمو فيس يدور علينا. فوالا مو جي في لو شوا دو كور و لو شوا دو مون بيي سيتي لا تونيزي، سي جو بونس كو سيتي لوجيك. دونك كيستيون فرحت، فرحت وتجاوبني بصراحة معاذ، عندي كيستيون اخر تحبك تجاوبني فرونشمون. مازي لو كان ما زلت وقت لو برومي جارديان في نيس، اسكو تختار تونس؟ باوي نو فرانشمون اونيتمون وي، اونيتمون وي. بوكوا فرانشمون شنو باش نعمل فيها؟ فرانشمون هي ديجا ليكيب ناسيونال كيف تلعبها، هي كون سي ليكيب ناسيونال il faut jouer avec le cœur. Et moi, après, il y en a comme Karim Benzema, ils n'ont pas choisi le cœur. Aujourd'hui, Benzema, il te dit, si je pouvais choisir l'Algérie, j'aurais choisi l'Algérie. Il ne chante même pas la Marseillaise. Il ne chante pas. Et moi c'était le choix du cœur. Donc, le choix du cœur, c'était la Tunisie. Mais la Tunisie, ils m'avaient appelé, un peu plus jeune, ils m'ont appelé. Mais je leur ai dit que je n'étais pas prêt encore. Il me fallait encore des matchs pour jouer avec l'équipe nationale. C'est l'équipe nationale, c'est le top niveau, c'est la Coupe du Monde, c'est la CAN. Donc, ils m'ont appelé, et je leur ai dit, vous avez ma parole que je venais avec l'équipe nationale. On est kiff, si vous voulez dire, mais il y a direct, oui. Ça y est, il y a une saison de Tafi Châteauroux, Hassit Rouhi, Havre ou Pré, c'est bon, on dit. Fait Joma, fait Joma, si Nabil Malou, le génie, Hakit Ma, voilà, Hakit Ma, Hakit Ma, l'équipe nationale, voilà, c'est comme ça et comme ça. C'est bon. Et je n'ai pour ma patrie, je joue pour le cœur, donc voilà, c'est bon. خاطر برشا الكلام تقال في تونس يا معز انه المونديال هو اللي خلاك مثلا انت والياس الصغير اللي اللعبيه هذم بين ناسيونو يجيو وقتها لتونس، خاطر خرج الكلام انكم قبل ما حبيتوش تجيو. هما اسمعني، هما الياس والاخرين ما نعرفش، ما نجمش نقول لك اي احكي لها على الحكايه على رقم. مي اني مو اني جا اتوندو de faire une bonne saison et de me sentir prêt mentalement pour venir en équipe nationale. Et je voulais pas venir et faire où j'ai fait la moitié de la saison en Armel en Kounach, fait une saison en Armel 15 matchs, où on dit ma équipe nationale. Non, habite en Armel 30 matchs, où on dit Tokani Hab. Après, Zahar Kalagandan dit, ben j'ai fait le période de la Coupe du Monde, mais elle aurait pu venir faire le période de la CAN, elle aurait pu venir dans une période où on a juste des matchs amicaux, et je serais allé quand même. فهمت. فكروني شويه في الكومنتير، قريت اسم يان فاليري، قد كنت صحاب انت وياه برشا زاد. واه في سو سنتين. اي. وي كنت صحاب برشا. تحب حكيت معاه على كيف يجي ولا اي. فرونشمون حكيت معاه، حكيت معاه، مي قال لي مازلت صغير، قال لي مازلت صغير، مازلت نعرفش اش نعمل، قال لي ولا قال لي اني عندي فامي نتاعي تونسي وعندي فامي نتاعي من فرنسا، ما يعرفش. فهمت. ما خداش، مازال في الفلو. فوالا انت شحال بعد حسيت؟ بعد جو سي با كومون. انت ماش حسيت اقرب لتونس ولا فرنسا؟ فاشمون إلي تي بيردو. ما سمعتكش. إلي تي بيردو، كان فايا فايا على الاخر فايا. يعني قلت له اجا مع ليكيب ناسيونال وكل شيء. قال لي فوالا، قال لي بصراحة جو سي با انكور. إي ما دي جو سي با. إي ما دي جو سي با. باسكو دوبوي كي لي جون في ليكيب دو فرانس، يا سا فامي، يعني كوتي سا فامي سون تونيزيان، دونك يقول كي جو بور لا تونيزي. ما يعرفش، فهمت؟
فهمتك. Il était un peu dans la même position. Il était un peu dans la position que moi quand j'étais plus jeune. Tu vois? Il était un peu perdu et tout, il savait pas. Mais après, à un moment donné, moi je savais que voilà, mes deux parents étaient tunisiens, donc je savais. Lui, je crois que c'est son père qui est français. Je sais plus c'est quel côté de sa famille. Mais Mizel en plus, il a fait première ligue. Donc voilà, je sais pas. إذا جماعة ولا برشا؟ أي جوار يجي مع الكيب ناسيونال يعاوننا معناتها كسا سوا يان فاليري كسا سوا أي جوار كلا tant que le si le sélectionneur fait appel à lui c'est que يجي يعاون الكيب ناسيونال donc كلا ماتش المنتخب الإنجليزي ربع ساعة اللي عديتها، أقوى ربع ساعة في حياتك؟ Non, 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 ouais, à quoi, bah oui, le monde professionnel, on colle ouais, à quoi quart d'heure, fille, hier, tu as mal tout. Après, قدام لي ستار بتاع البريمير ليغ واللي باراد اللي عملتهم. سبحان الله, عشان نقول لك, ربي كتب لي كيكه, à ce moment-là, عملت des parades exceptionnelles. Et franchement, en plus, je venais de sortir d'une autre saison à Châteauroux, donc, qu'il faut sortir de l'équipe nationale, j'étais en pleine forme. J'avais des jambes, j'étais bien dans ma tête, j'étais en confiance. Voilà, après, malheureusement, j'ai fait des très beaux arrêts, mais à la fin, je me suis blessé et j'ai laissé mon équipe, quoi. الدموع اللي بعد ما خرجت نتاع شنو الدموع هذوك؟ دموع متاع علاش كنت نرفز علاش جاتني تو فهمت كنت اول ماتش كوب دي موند معناتها الكوب دي موند نيمبورت كيل جوري يحب يلعب الكوب دي موند معناتها حاجه سي لو غرال دو فوتبول اقوى حاجه في الكوره ومع بلادك تلعب مع وتخرج مش ممكن تنرز على الاخر وبكيت عليها برشا خاطر فوالا كنت نعمل في ماتش باهي وتونس كلها تتفرج وبابا وامي يتفرجوا معناتها نلعب على بلادي فوالا ما J'étais dégoûté, quoi. Oui. À 100%. Franchement, à 100%. Je suis convaincu qu'on Match aurait pu faire Belgique, match match nul. déception cuir. On aurait pu faire match nul contre l'Angleterre et faire aller et peut-être et perdre la Belgique et gagner contre le Paris. On aurait pu. Franchement, on aurait pu passer, mais largement. Même la Belgique. Ils n'étaient pas plus forts que nous. Hein. Donc, nous, on a eu le problème, c'est qu'on a eu un Dylan Tavrab, un CM Tavrab, le penalty. Mais sinon, franchement, si CM ou Dylan Kadou, où il n'y avait pas eu de blessure comme on a eu, mais je pense qu'on peut aller très loin. On peut aller minimum au quart de finale. Optimiste, franchement, on avait une bonne équipe. Franchement, on avait une grosse équipe. عندنا ايكيب باهي صحيح وعندنا دي جوا باهين صحيح لكن لونجليك لحظه حقيقه اقوى منا معز ولا هو نقول لك حاجه سور لو بابي هما اقوى منا مي ا سو مومون لا ا سو مومون لا سور لو تيران ما تقوليش نجوش نعملوا حاجه كيف هما كيف ماركي مش بعد ماركينا احنا صحيح مش ديبان ماركا في بلجيكا ماركينا وي On aurait pu revenir, mais si, mais c'est blessé. Et l'arbitre, il met un penalty. Il a sifflé un penalty alors qu'il n'y a pas penalty. Donc, pour moi, non, on aurait pu passer. Et même l'Angleterre, on a fait l'Angleterre. Il y a eu une erreur de marquage à la fin. On reste à un partout et c'est pas pareil. Donc, je vais la Coupe d'Afrique. Amal Martin, polémique. L'un a fait le faute. لا عمل اسمعني نقول لك حاجه ريت الغلطات كان عملتهم نخوم 100% ديال يعني عملتهم غلطات و جو لي برون 100% بور مو ابري مينون فوالا الناس سي جمي اي بوف دير سو كي فول مو كان جو فيني على كان جو فيني دو ريبروند لو فوت سا في ميم با ان مو رجعت مونك دي كونديسيون معناتها La compétition, il n'y a même pas un mois où j'ai ma l'équipe réserve. Mais qui est l'équipe nationale qui est le monde? Il y a tu te fais convoquer. Il y a le monde qui est le monde. Il y a le monde qui est le monde. Il y a le monde qui est le monde.
Et moi, je pense, honnêtement, si j'avais plus d'expérience, on colle le nelabj, très bien à banquier. Mais le truc, c'est qu'avec mon manque d'expérience, le coach, il dit, Alab, ou tu joues pour ton pays, déjà, je trouve, tu peux pas dire non. Le troll, oui, qui est Nizrir, il y a un nelabj, il dit, pas chez Malach, après, voilà, Ahmed, l'out match what behind. عملت ماتشات مش بهين خسرت ليكيب نتاعي كاو معناتها الغلطات اللي عملتهم هني سي ليكسبيريونس ابخي عملتهم وي سي سي شو ديغوتي اخر عملت مي جو بخون 100% بو موا سي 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 اون سور ان ديمي فينال سي ا كوز دو موا سي ا كوز دو موا اي سي ا كوز دو بيرسون دوتر. اللقطة الثانية نتاع اللي كان رفضت باش تخرج، هل ندمت على اللقطة هذيك ولا في البينالتيات؟ اللي بينالتي وقتاش في في القلعة الشونجمون، في الشونجمون هاي في شانجمون شتي ما نقولك ما في باليش يعني بصراحة ما في باليش حتى حد ما قال لي ما قال لي قبل ما عايزش تخرج باش تخلي فارق في البنالتيات ويني كلا اسمعني ويني كلا نرفزني على الاخر معناتها يافي 120 مينوت دو بريسيون تعطي الماكسيموم Après, oui, Fina Bunto fait l'écher, manque de communication et tout, et que ça soit Bedoui, voilà. C'est à nous, c'est nos responsabilités, on ne s'est pas compris, j'aurais dû peut-être sortir, lui, il a mis la tête. Donc, tu prends un but à ce moment-là. Tu veux régler cette faute. Tu vois ce que je veux dire? Moi, je voulais aller jusqu'au penalty et régler ça. Après en plus, avec la pression, tu es fatigué mentalement, physiquement. En plus, tu joues pour ton pays. Oui, j'ai quoi que. Ben moi, j'étais dégoûté parce que j'avais envie de jouer, j'avais envie de faire gagner. J'avais. Et c'est pas. Et comme ils ont dit les gens, ils ont dit ouais, parce que ouais, ils pensent qu'à lui. Non, je pense pas qu'à moi. À un moment donné, tu fais 120 minutes et on te dit tu sors et que tu n'es pas au courant. Et quand tu es un compétiteur, tu as envie de jouer tous les matchs, tu as envie d'être performant. Et surtout quand tu joues pour ton pays. Ben, je suis pas d'accord d'avoir fait ce qu'ils ont fait. Sinon, il vient me voir la veille de match, il me dit, s'il y a des pénaltys, c'est falloir qu'ils jouent. Mais moi, on ne me l'a pas dit. C'est-à-dire qu'à la fin, ça s'est passé comment? Et il faut me comprendre, à la fin, ça s'est passé comment? Ça veut dire qu'il y a il y a un partout. On me sort pour les pénaltys. Falloir qu'il arrête le pénalty. Mais les gens, dans leur tête, c'est falloir qu'il a fait gagner le match. Tu vois tu vois le truc, ça veut dire que moi, c'est comme si j'avais rien fait. معناها الفوت قبل الستاف تكنيك لما ما يقولوا لك قبل الماتش معناها هم Mais oui, يقولوا لي. Mais oui, يقولوا لي. Mais oui, يقولوا لي. Mais حتى ما قال. Ça, c'est des décisions. Ça, c'est des décisions. Ça, c'est des. Hakalish nervous. Parce que normalement, avant, c'est des trucs que tu dis, ça. Tu peux pas laisser comme ça. Et à ce moment-là, ils n'ont pas été professionnels. C'est-à-dire, à ce moment-là, ils n'ont pas été professionnels. Et oui, et moi, franchement, je me suis énervé. Oui, je me suis énervé, mais je pense que je me suis énervé, mais c'est normal. À ce moment-là, c'est normal. Fun. T'as pas vu que Lyon, le premier gardien de l'équipe nationale? Je crois que lui. T'as pas vu que Lyon, le premier gardien de l'équipe nationale? Non, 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 je suis pas. Aujourd'hui, je suis pas le premier gardien. Aujourd'hui, le premier gardien, c'est comme il a dit le coach, c'est Farouk Ben Mosfa. Aujourd'hui, c'est lui le premier gardien. Et c'est normal. Il joue en club. Il joue en club. Il a fait des bons matchs avec l'équipe nationale. Donc, pour l'instant, c'est les meilleurs. C'est eux les meilleurs. C'est Farouk, c'est Mouaz. Et il y a Tachmim. Mais voilà, c'est eux les trois gardiens aujourd'hui de l'équipe nationale. باش نسمي لك لي غارديان تعطيني كل واحد بوان فور و باو فابل نتاعو. باش نبدا الاسم الاول معاذ حسن. لا لا ما نحبش نحكي عليه، لا ما نحكيش. قول لي غارديان اخر يعني لا. باهي فاروق بن مصطفى. إلى تو، إلى عنده لي سورتي ريال، إلى با دو بريسيون، سي نو، سي إلى كومبلي، سي بون غارديان، إلى كومبلي دو بارتو، إلى بون دو بارتو. واحد كومبلي. Hein? Mais fais-moi un complet. Oui. Moi, pour moi, il est complet. Après, oui, il y a certains trucs où des fois, il est un peu moins bon.
Mais ça va, franchement. C'est pas... Regarde, tu vas me dire quoi? Tu vas me dire le point faible? Je vais te dire, ouais, je vais te dire le jeu au pied. Sur quoi que Birgelé. Mais quand tu regardes bien, il n'a pas fait beaucoup d'erreurs. Il a pas fait beaucoup d'erreurs, les pieds. Des fois, il a fait 2-3 trucs, mais sinon, ça va. Donc, pour moi, c'est un gardien complet. Hugo Lloris, il fait des erreurs de pied. Alors qu'on dit que c'est un gardien complet, mais il fait des erreurs au pied, mais c'est rien. Donc, ça reste un gardien complet. Mouaz Ben Chérifé. Moi, Ben Chiffé, c'est un peu le. On a beaucoup discuté sur ça. On a le même profil. Il va vite, il a beaucoup de réflexes, il a un bon jeu au pied. Pour moi, c'est un grand gardien. Il a tout. Point faible. Il a un doux colchey. Il connaît donc le chat et moi. Ben oui, mais non, moi, j'aime bien parce que je dis la vérité, mais franchement, moi, dis-moi, Je suis un technicien de ben, pour moi, un doux colchey. Un doux fin colchey. de la Les centrales, ah, sur les centres. Ouais. Avec l'équipe nationale, moi, ça va. Après, je regarde pas beaucoup le championnat tunisien. Donc, je peux pas te dire ce qu'il a fait ou il a pas fait. Mais quand chaque équipe nationale, je prends beaucoup d'exemples sur moi. Je veux dire, il est plus grand que moi et je prends beaucoup d'exemples parce que nos jeux, ils se ressemblent. Et voilà, moi, c'est un exemple pour moi. Mais oui, pour un fond, tête à tête. Point fort, ouais, point fort, c'est la prise en face, les sorties dans les pieds, les réflexes, les pénalties. Il nous a montré que sur les pénalties, il était fort aussi. Oui, il y a des moments, les seuls matchs où j'ai regardé, il a fait des arrêts sur pénalty, il était bon. C'était contre qui? C'était contre le club africain? Il n'y a jamais les pénalties. Il n'y a qu'à l'élite au l'équipe nationale, fait les pénalties, oui. Aymen Balboli. C'est Norzo qui fait rire à l'étoile. Il combat l'étoile quand Norzo, franchement, pour moi, des gardiens tunisiens, c'est lui le meilleur. Pour moi, il a tout. Ils ont tous tout, mais Aymen, c'est un exemple. بس Aymen, ما c'est عندكش un قصد exemple. تسوق معز تنجم تعاود قلت لك أيمن سي ان اكزامبل يعني بور موا سي كان جيتي بتي جو ريغاردي مع ليتوال الماتش وات كان لي ماتش وات مع ليتوال ولا ماكي ناسيونال سيتي اكسبسيونيل عنده كل شيء فرشمون حتى معز فرشمون جي غيان ادير على أيمن تسمع فيها مش قادر اسمع فيك بالك دي نعم مش قادر اسمع فيك بالك دي قلت لك عاطف تفيلي عاطف عاطف اي جو ما نعرفوش برش اي شكون شوية جيت مشي لك معاك جي مرة معانا جي مرة مرة اي فرانشمون سي ان غارديان تري اكسبلوزيف سور سا لين دو سكو جي فو سور سا لين ايتي تري بون à l'initia, au matériel, à réflexe et tout, oui. Après, même au pied, au jeu au pied, ça va. Mais après, les gens sont encore le cas, mais les touches bâches. Point faible, ma tchabes t'kolli. Aymen Dahmen. Et même, ouais, les touches Fulkan, Marzab, c'est le match de Tasfers, mais Fulkan, c'est un très bon gardien. Fait le penalty, oui. Fait le jeu au pied, ça va, c'est un. C'est un gardien assez complet aussi. C'est un gardien, c'est un gardien prometteur. Il est jeune. Pas de chambre. Un de 20, 23, 22. 22, 23, Ouais, 22, 23. Matin, mais c'est un très très bon gardien. Franchement, c'est un bon gardien. C'est l'avenir. Ben, nkamlou le quiz, Moaz. Est-ce qu'on Vas-y. t'attabre l'homme Arsène Joueur, toi aussi? اليوم احسن جوال الصوت الكونيكسيون خايبة يمكن شوية يمكن الصوت يقص ويرجع ما عرفش تسمع فيه ولا
ترجمة